شاہزیب۔ ہیلو سلمان، چی حال ہے؟ وش، ٹھیک ٹھاک، بالکل۔ تو ادا چی کنگا؟ من سنگتے گسا روگا ہوں۔ بلے خیر ہے، تو ادا؟ یار، ہما ہاشم خان نے، آ جنگ بوت۔ آئی تفتیش ءِ واسطہ ما ادا اتوں۔ ہاشم خان؟ کجا؟ بھائی، ہمے لوکیشن تو کہ اوشتاتگ ئے ہمدا۔ شما وتی کار بکنت، منا اجازت بدیت۔ بھائی، تو ہبراں بلے، تئی کار نے، مئے کار ہیں۔ بریا میں گو۔ نہ، نہ، آ منی سنگت ودار ہیں۔ ہاں؟ ہاں، شما وتی کار بکنت۔ پدا ملے یاد ہو۔ انشاءاللہ۔ خدا۔ جوان، اشکنگ لوٹ ئے، گڑا شری ءَ گوش بدار۔ من ترا باز شرپ دات، بلے شہ مروچی پد۔ چے بیت چہ مروچی ءَ پد؟ یک تیوگیں سالے بیت کہ تو منا منی ماس ءُ پس ءِ گسا روگ نیشتہ۔ چدو زیات تو چے ظلم کت کن ئے؟ بگوش۔ وتی ماس ءُ پس ءِ گسا روگ لوٹ ئے؟ من ترا پہ مدامی دیم ءَ دین۔ اے وڑ مگوش، پہ اللہ ءِ نام ءَ اے وڑ مگوش۔ ہچ نہ بابا۔ نشار، تو برو وتی کمرہ۔ ترا گوشتوں کہ چو زار گرگ جوان نہ۔ آخر ایشی براسا مئے گوارے کجام عیبے دیستا؟ شہ آروسا وترا پدا کشیت۔ پدا نہ کشتا، وتی وانگ ءِ مجبوری ءَ ظاہر کرتا۔ اناں بابا، اناں۔ آئی دل ءِ تہا ہبرے ضرور است۔ تسلا، اللہ درائے کارا جوان کنت۔ اگاں آئی انوں نہ منت، گڑا شر بزانت۔ منا ہم آوانی جنک درکار نہ انت۔ من ایشرا پہ مدامی ءَ دیم ءَ دین۔ جہانزیب، جہانزو، جہانزیب۔ نیمروچ ءَ واب ئے چون؟ ہاو بابا، یک وابے دیستوں۔ نیمروچ ءِ واب مردم ءَ را بے عمل کن۔ ہو۔ بلے بابا، مردم ءَ کمیں آرام تو رسیت۔ وا کار کہ مردم ءِ اختیار نہ انت، آئرا ہم کرت۔ گوشن بے سوبیں مردم وابانی جہان ءَ زندگ بیت۔ ما و نہ لوٹتگ کہ تو چو وابانی جہان ءَ وش بہ بئے۔ آ، تئی گوار ءَ ٹیلیفون کتگ ات۔ منی خیال ءَ آیگ ءَ انت۔ بابا، گوار؟ گوار چے آیگ ءَ انت؟ اے آئی گسیں بچ، ہر کدیں بلوٹی آتکاں۔ و تو لپرزگ بوتے چیا؟ منی خیال شی گون تو گپے کنگ لوٹی۔ گون من بابا؟ آ۔ گون تو، پرچے کہ تو آئی دوستیں براس ئے۔ منی خیال ءَ ترا چیزے سرپد کنگ لوٹیت۔ تو ترا تیار کن۔ پچ مچاں وتی بدل کن۔ دست و دیماں وتی بشود۔ تیار کن وترا۔ تئی گوار کئے کہ ترا بگندیت و کمیں دیوانے بکنن دلجمی ءَ۔ تیار کن وترا بچ۔ منی ہیالا گوار سہی بوت۔ ہمے جست آیگ ءَ ات۔ بلے من آئی آیگ ءَ چہ پیش ہچ داریں۔ لالا۔ تو؟ جی ہو، من۔ بلے ہاں، گوار، تو چے آتے؟ پرچا من اہت نہ کنی؟ نہ، نہ۔ اے تئی وتی گس انت۔ من انچو جست کت۔ ہیریں، مرچی تو ملور ملور گندگ کائے؟ منی ہیالا تو نہ زانئے۔ چی؟ ہچ نہ۔ منی ایگزام بوگا انت۔ پمیشیا۔ خیر، تو بگوش تو چون انت؟ ترا گوں ما مہر و دوستی است یا نی؟ گوار، اے تو چے گوشگ ءَ ئے؟ تو منی یکیں گوار، من ءَ باز دوست ئے تو۔ گڑا تو پرچا چوش کنگ ءَ ئے؟ چے مطلب؟ مطلب ایش، اگن تو درائیں چیزاں زان ئے و سرپد بے، گڑا تو پرچا چہ آروس ءَ ودی کن ئے؟ آخر تئی آروس ءَ ودی کنگ ءِ سبب چی انت؟ شما من ءَ پرچا برباد کنگ لوٹ ئے؟ گوار، ایشی سبب منی امتحان انت۔ تو زان ئے کہ منی امتحان بوگ ءَ انت، تو من ءَ باز تیاری کنگ ءَ ئے۔ او ترا اے کئے گوشتگ کہ من نا کرتگ؟ لالا، تو راست گوشگ ءَ ئے؟ ہو، من راست گوشگ ءَ آں۔ لالا، من ءَ تئی سرا باور انت۔ بچار، وتارا جنجال مکن۔ اللہ خیر کنت۔ شر، گڑا ما رئیں ابا ءَ گندی۔ وش جوانی۔ منی گوار، منی گوار، تو نہ زان ئے کہ من زند ءَ چون گوازینگ ءَ آں۔ کسے ءَ را ہچ گوشت نہ کنیں، وتی دل ءِ ہال ہم کسے ءَ را دات نہ کنیں۔ منی خدا۔ خالدہ، برو نشار ءَ توار کنت۔ آ ایوک ءَ کمرہ ءِ تہ ءَ چے کنت؟ لالا، من نہ زاناں کہ نشار ءَ چے بوتا۔ ہر روچ مچ بس چپ انت، نہ گوں کسے ءَ گپ کنت۔ آخر تاں کدیں اے وڑ بیت؟ تو جہد کن۔ آئرا پہ چیزے ورگ ءَ بدئے۔ آئی حالت باز خراب بوگ ءَ انت۔ لالا، من ادا نشار ءَ گندیں تو منا لالا یات کئیت۔ من حیران کہ من چے کنیں۔ بس، بس کن گوار، بس کن۔ پہ خدائی نام ءَ بس کن۔ لالا، مئے گس ءِ وشی برباد بوتنت۔ ظالم منا مارا غمان تہ دور داتنت۔ بس، بس کن گوار، بس کن۔ نشار، ایشرا سرپد کن۔ بس کن، بس۔ وشیاں برباد کرتا، آ ہم چٹ زندہ نہ بچیت، آ ہم برباد بیت۔ آئی کسا ہم وشی نہ بیت۔ اے منی قول انت، اے منی بددعا انت۔ بیا میر صاحب۔ السلام علیکم۔ بنند، بنند۔ بیا میر صاحب۔ چے حال چون؟ خیریت، ٹھیک ٹھاک۔ براساں، من زانیں کہ ایشاں منی سرا یک مزنیں تہمتے جتا، بلے اللہ زانت کہ من بے گناہ اوں۔ اے ہم بوت کنت کہ کسے ءَ شہ مئے ناراضگی ءِ سبب ءَ فائدہ زرتا و ترا ڈوہدار کرتا و سوبمند بوتا۔ ہمے گپ بوت کنت، بلے اے کئے بوت کنت؟ تو پکر کن کہ اے کئے بوت کنت؟ من ہچ سرپد بوگ نہ اوں۔ اگاں آئی دژمنی گوں من ات، تو منا چیا نہ جت؟ ہاشم خان ءَ پرچے کشت؟ میر بلند خان، اے ہم بوت کنت کہ آئی تئی سرا دست چست نہ کرت، پہ ہمیشی ہاشم ءَ جت، تانکہ آئی کوش ءِ بہتان تئی سرا بہ بیت۔ ہئو، تو راست گوشگا ئے، بالکل ہمے وڑ بیت۔ بلے نون مارا چون زاناں؟ میر صاحب، شما کمے پکر کن کہ شمئے انچیں قرضدار یا دگہ کارباری مردم کہ آئی سرا شمارا کمے شک بہ بیت۔ ہئو، یک مردمے است۔ کئے انت؟ چے کار کنت؟ و تئی گوں آئی چے لین دین ات؟ اکرم صاحب، شما فکر مکنے، کشوک الما گرگ بیت۔ بس سر، ہنو شمئے دستا انت۔ اکرم صاحب، شمئے براس ءَ چی شوق بوتا؟ منی مطلب ایش انت کہ لیب میب کرتا یا نہ؟ جی ہاں، شروع شروع ءَ بیڈمنٹن لیب کرتا، بلے پدا اشتے۔ بس کدی کدی واک کرتا۔ سہر ءِ شوق، منی مطلب ایش انت کہ لاکٹ وغیرہ گورا کرتا یا نہ؟ اناں واجہ، چوشیں ہچ وڑیں شوقے نہ بوتا۔ شما آئی شریکدار ءِ سرا شک کنگا ئے۔ خیر، اما جہد کنگا، انشاءاللہ آئرا گرفتار کناں۔ مہربانی واجہ۔ نون منا موکل ئے؟ چاہ نہ ورئے؟ اناں واجہ، باز منت واروں تئی۔ خدا حافظ۔ خدا حافظ۔ انور صاحب ءَ توار کن۔ یس سر۔ السلام علیکم۔ انور، پوسٹ مارٹم ءِ رپورٹ آختہ یا نا؟ جی سر، پوسٹ مارٹم ءِ رپورٹ مکمل بوت۔ ایشی ءَ فائل۔ جوان۔ سر، پوسٹ مارٹم ءِ رپورٹ ءَ را معلوم ہے کہ آئی ءَ دو گولی لگت اور ہر دو گولی آئی ءَ را نزدیک ءَ مانا۔ چیزے نہ چیزے لگیت۔ آئی کسے ءَ دشمنی است ات؟ سر، منا تنگی ہبر نہ انت۔ من کوشش ءَ کنگ ءَ آں۔ تو چوش کن کہ آئی دفتر ءَ برو، ہرچی کہ مردم ہستاں، آن بیار، آنی بیان ءَ بگر ادا۔ جی سر، من ایشاں لوٹائیناں ءُ معلوم کناں۔ اے کار ءَ ہرچی کہ زوت بکن جوان ایں۔ اے ہمے فرض ایں۔ کشوک ءَ گرگی ایں، پوہ بوت ئے؟ جی سر، تو انشاءاللہ بے فکر بی، من ترا شکایت ءِ موقع نہ دیاں۔ بس تو برو نوں۔ جی سر۔ منا باز ارمان بوتہ۔ بس قسمت ءَ کہ ہمیش ات۔ بلے اے وڑا بوگی نہ ات مہناز۔ چون؟ مہر ءِ بدل ءَ مردم اے وڑ بکنت؟ نہ، نہ۔ چے مطلب؟ من سرپد نہ بوتن۔ من جہانزیب ءِ باروا گپ جنگ ءَ آں۔ چے؟ جہانزیب؟ جی ہاں، اے درست جہانزیب ءَ کتا۔ اے درست جہانزیب ءَ کتا۔ منا پیشا ہم شک ات۔ جوان بوت کہ تو منی شک ءَ را پہ باور ءَ بدل کرتہ۔ جی، منا شمارا گوشگی ات۔ نوں دیما شمئے رضا انت کہ شما آئرا پہل بکن ات یا آئی رپورٹ ءَ بکن ات۔ انوں اے منی کار انت کہ من چون بکنیں۔ بابا، مارا باز ارمان بوتہ مہناز ءِ مرد ءِ مرگ ءَ۔ بس لالا، اللہ ءِ رضا ہمیش ات۔ آ وتی کاراں وت جوان زانت۔ بابا، مہناز کجا انت؟ گندگ نہ بیت۔ وتی گسا انت لالا۔ گسا انت؟ ایدا نیاتہ زانیں۔ مروچی زینب گوشگا ات، پہ لہتیں روچا کاریت ئے ہمدا۔ ہاں، جوان انت۔ من ہم باز وہد بوتہ مہناز ءَ نہ دیستاں۔ قادر بابا، تو چون ئے؟ جی ناکو، منا گوشت ئے، من جوان اوں ناکو۔ براس، من ہمے فیصلہ کرتہ کہ اودا کاروبار ءِ تام نہ۔ من وتی کاروبار ءَ ہمیدا شروع کنیں۔ ہاں براس، اے شما شریں فیصلہ ئے کرتہ۔ دگہ نہ، ہمے دیما و شما بیت۔ جی۔ زینب، لالا ئی زی آتکگاں، بختاور، تو برو چاہ ماہے و بیار نا۔ شر، بریں کار۔ ہاں ابراہیم، چون ئے تو؟ تکلیف تو نہ بوتہ ترا؟ تکلیف؟ انگا گوشئے تکلیف نہ بوتہ؟ پمیشکا تو من گوشگا اوں کہ ہر چیزے من جست کنیں، صفا صفا بگوش۔ و منا وتی سنگت خیال بکن۔ اگاں منی تئی نیاما جیڑہ بوتہ تو آئرا بشموش۔ شہ مرچی رند منی و تئی دژمنی ہلاس۔ سنگتی، سنگتی اے چونیں طریقہ ئے؟ اے وڑے تو مخلوق وتی دشمناں گون ہم نہ کنت کہ تو گوں من کنگ ءَ ئے؟ تو پکر مکن، اے درستیں چیز ادارکی انت۔ من تنیگہ تئی مطلب ءَ سرپد نہ بوگ ءَ اوں۔ تو چے گوشگ لوٹ ئے؟ ہاشم خان ءَ زان ئے؟ ہاشم خان؟ کجام ہاشم خان؟ ہمائرا کہ تو کشت ئے۔ چی؟ من کشتوں؟ من ترا ساری ہم گوشتن کہ منا وتی سنگت خیال بکن۔ اے تو رد گوشگ ءَ ئے، بلند خان۔ من راست گوشگا اوں۔ آئی دشمنی گوں تو ات، بلند خان، آئی ہر تو وت جتگ ئے۔ بدار وتی دپا۔ خبردار کہ پدا چوشیں گپے کرتہ۔ تو منا بلیک میل کنگا ئے؟ نون من گندین کہ تو چون نہ من ئے۔ منا بکش، بلے من ہمے گوشین کہ من بے قصور اوں۔ منی آئی ءَ گوں ہچ وڑیں دشمنی نیست ات۔ تئی بے گناہی ءَ نون زانگ بیت۔ اڑے، ایشرا جان بجنت۔ تانکہ نہ منتہ، ایشرا جنان بکنت۔ بلند خان، تو ہرچی کہ کنے بکن، بلے من ہمے گوشین کہ من بے گناہ اوں۔ چی حال ئے منی جنک؟ جوڑ ئے؟ ہاں، ما جوان ایں۔ شما چون ات؟ جوان ات؟ بس منی جنک، زند ءِ روچاں گوازینگ ءَ۔ دگہ تو جوڑ ئے؟ ہاں، ما۔ ابا چون ئے؟ ماناز، تئی ناکو آتا۔ من پہ تئی برگ ءَ آتگوں۔ اماں، ناکو ءَ مروچی مئے خیال چون آتگ؟ بس، چے بگوشیں ترا؟ نشار، اگہ تو روئے تو واپس زوت بیا بئے۔ اماں ادا تنہا بئینت۔ خالد راست گوشیت۔ ہنو ادا مارا تسلہ دئوک کس نہ انت۔ پدا اے کسہ تھا خالد ءَ چٹ تانا ئے۔ اکرم جان، بابا اگہ خالد ءَ چیزے روچ گوں ما بیت تو جوان انت۔ ہو، اے جوان انت۔ شر انت کہ اودا آئی وہد کمے جوان گوزیت۔ لالا، تو ادا تہنا بئے۔ منی چے؟ شما وش بئے۔ بس۔ بیا واجہ، نندے۔ مہربانی۔ من شمارا تکلیف داتا، کمے ہاشم خان ءِ باروا جست کنگی ات۔ ہچ سر بن نبی واجہ۔ مارا گوں کس ءَ دشمنی ہم نیست ات و نہ کہ ما کسی سرا شک کرت کناں۔ خدا بزان اے چون بو؟ پدا ہم کسے مردمے اوں جھگڑا جیڑہ بوتا کسے اوں؟ انسپکٹر صاحب، تانکہ منا یاد ایں، ما وتی تیوگیں زند پہ جوانی، پہ اشرافی گوازینتا۔ تاں روچے مرچی ما کسے ءَ گوں جنگ و دعوائے ہم نہ کرتا۔ تئی باز باز مہربانی، ترا تکلیف داتا ادا۔ جی، شمئے چاہ۔ چاہ؟ من تو شمارا چاہ نہ گوشتت؟ تو ہر وہدا اے ٹائم ءَ چاہ ورے، پہ ہمے ہاترا من چاہ جوڑ کرت۔ جی نا، اے چاہ نا تو وت بور۔ آخر من چی کتا؟ تو گوں من چو کینگی ات؟ منی گناہ چی انت؟ من ترا پہ بحث کنگ ءَ نہ لوٹتا۔ من گوں تو بحث نہ کنگ ءَ آں، من گوں تو جست کنگ ءَ آں، تو پرچا اے وڑے؟ منی ہما پسہ انت۔ تانکہ تئی براس ءِ رویہ جوان نہ بوتا، منی رویہ گوں تو ہمے وڑ بیت۔ سرپد بوتئے؟ من ترا ساری ءَ گوشت کہ آ امتحان ءَ رند آروس ءِ تیاری ءَ کنت۔ اے ایوکا یک بہانہ ئے، امتحان ءَ رند۔ گڑا من چے بکناں؟ تو وتی پس ءِ گسا روگ ءِ تیاری بکن۔ اے تو چے گوشگا ئے؟ من راست گوشگا آں۔ ہر چیزے کہ من گوشین، تو شری ءَ زانئے۔ آئرا من پورا کنیں۔ بابا پرچے جوش کنت؟ زاگ ہچ نہ کنگے۔ تو بنند۔ براس، آئی سرا باز مزنیں بارے کپتہ۔ او نون اے بار چون ہلاس نہ بیت۔ گڑا لالا تو صلاح بدئے ما چے بکناں؟ تو آئی گسا پدا آباد بکن، تو اے بار کمتر بیت۔ لالا، اے چے گوشگا ئے؟ من راست گوشگا آں۔ براس، یک گپے دگہ ترا بگوشین، اگہ دلا مکن ئے۔ زاگ وتی گسا ئے، ہر وہدا کہ تئی دل لوٹیت، آئی نکاح بکن۔ اے باز مزنیں کارے۔ اے گشتان ءَ صبر کن۔ من گوں زینب ءَ شور ءُ صلاحے بکنیں۔ پرچے نہ؟ تو صلاح بکن۔ جان براس، من کمکیں رئی دکان۔ گڑا من ہم بازار ءَ روگ ءَ آں، سودائے گریں ترا رسینیں۔ ہاں، بیا برو۔ بیا، بیا۔ ماناز بچ، ترا چیزے نہ لوٹی؟ نہ بابا۔ ہاں؟ بیا لالا برو، بیا۔ بیا، بیا۔ چیا گریوگ ئے؟ نہ، انچو۔ پدا ہم چے گپے؟ تو چیا گریوگ ئے؟ تو چوش بکن، برون گسا۔ آخر پرچے؟ کس ترا چیزے گوشتہ؟ نشار، من ترا دگہ جاگہ پر روگا نہ نیلاں۔ من کجا روگاں؟ من ہمیداں گوں تو ہوار۔ ہاں ناکو تئی باروا گپ کنگ ءَ ات۔ منی باروا؟ چے؟ تئی آروس باروا۔ چے؟ منی آروس؟ خالدہ، چوش نہ بیت۔ من ترا چون یلہ دات کنین، ہاں؟ بلے نشار، آ پہ مئے گپ ءَ اتک۔ آوانی کشگ ءَ ہچ نہ بیت۔ یک بار آ وتی مرضی ءَ کرت انت، بلے نوں چوش نہ بیت۔ نشار، من تئی بغیر بوت کرت نہ کنیں۔ نہ خالدہ، من ہچ جاگہ نہ رئیں۔ تو فکر مکن۔ من مدام تئی کرا بئیں۔ سرپد بوتے؟ انوں شاباش چو بکن۔ تو راست گوشگ ئے؟ ہاں، من راست گوشگ ءَ آں۔ تو وت وتی چماں آئی ءَ را دیستئے؟ جی ہو، من وت دیستگ۔ منی ہیال ءَ دگہ کسے بوتہ یار۔ نا، نا، نا۔ من آئی ءَ را درست کرتگ۔ من حیران اوں کہ چون بکنین۔ منی ہیال نون ہمیدا بیت، ہاں؟ آؤ نہ تو۔ نوں آ اودا چون کنت؟ من چون بکنین؟ تو باز غلطی کرت جہانزیب، باز غلطی کرت۔ من ترا باز گوشت، بلے تو منی گپ ءَ نہ زرت۔ سلیم۔ انوں ترا خبر لگیت۔ سلیم، سلیم، من منین، من منین کہ من ردی ءَ کرت۔ بلے منی سمجھ ءَ نیاگ ءَ انت، من چون بکنین؟ یک نیما گوارے گس انت، دومی نیما منی مہر مہناز۔ جہانزیب، انوں من ترا ہچ گوشگ نہ کنیں۔ انوں تو بزانے تئی کار۔ من زانین، مہناز ءِ گس منی وجہ چہ برباد بوت۔ آئی بربادی ذمہ دار من اوں۔ من آئی ءَ را بے عزت کرتن۔ من آئی ءَ را عزت دئیگ لوٹین۔ عزت۔ ہرچی کہ کنگی انت ترا بکن۔ جیسے من ترا پیشاں باز گوشت، بلے نوں ہم وہد است۔ غلط ءَ را ہر کس غلط گوشیت۔ جوان، من روگ ءَ، من ءَ کارے است۔ مہربانی سنگت۔ اے درستیں جنگ ءُ جیڑہ منی وجہ چہ بوہگ ءَ انت۔ نا شازیہ، من گوں ترا ہچ گلگ دار نیاں۔ گلگ چہ من ءَ وتی قسمت ءَ چی است۔ منا باور نہ اتت کہ براس تئی سرا دست چست کنت۔ پرواہ نیست۔ منا گوں آہرا ہچ گلگ نیست۔ گلگ منا اے رسم ءُ دودانی سرا است کہ آ زالبول ءَ را ہچ اہمیت نہ دینت ءُ زالبول ہرچ گم ءُ درد ءَ پہ ہاموشی ءَ سگیت۔ آخر تا کدی اے وڑ بیت؟ تا کدی ما رسم ءُ دودانی آماچ باں؟ شازیہ، تاکہ ما زندگیں ہمے وڑ بیت ءُ ما زالبول ہمیشی ءَ سگیں۔ بلے نشار، تو غم مکن۔ نون من اے وڑ کنگ نیلین۔ من براسا گوں وت ہبر کنین۔ نہ شازیہ، تو گپ مکن۔ آ زیات زہر بیت۔ بلے نشار تو۔ تو منی فکرا مکن۔ ہرچ جنجالے کہ ہدایا آہرتگ، آ وتی بارت۔ چے پکر کنگ ءَ ئے جہانزیب؟ نون پکر کنگ ءِ وہد نیست۔ ہرچی فیصلہ کہ ترا کنگی انت، بکن۔ پرچے کہ مہناز ءِ گسا برباد کنوک تو ئے۔ اچ تئی وجہ اچ اے درائیں جنجال بوت انت۔ نون ہم وہد است۔ ہاؤ۔ من فیصلہ کرت۔ نون مہناز ءَ من کوپگ دئیں۔ آئی ہاترا ہر وڑے قربانی دئیں من۔ مہناز، تئی تب جوان؟ جی ہو، من جوان۔ چے سوچگ ءَ ئے؟ ہچ نہ، منی پکر کنگ ءِ روچ شت انت۔ اے تو چے گوشگ ءَ ئے؟ من راست گوشگ ءَ آں۔ من ترا چیزے گوشگ لوٹیت۔ جی بگوش، من اشکنگ ءَ آں۔ بلے مروچی نہ، مروچی تئی تب ہراب انت۔ من ترا زیادہ پریشان کنگ نہ لوٹی۔ جی نہ، شما وتی ہبر ءَ بکن ات، ملوری تو منی قسمت ءَ ہوار انت۔ گپ ایش انت کہ من تئی پریشانی ءَ ہلاس کنگ لوٹی۔ چے مطلب؟ اصل گپ ایش انت کہ اگاں شما بہ لوٹ ات تو۔ نشا۔ بیا خالدہ۔ تو ادا ہم رستئے؟ خالدہ، من سوچگ ءَ اوں کہ ما واپس وتی گس ءَ بروں۔ جی ہو نشا، تو صحیح ءَ گوشئے۔ شر انت، تو برو روگ ءِ تیاری بکن۔ شہناز، تئی روچ نوں ادا ہلاس بوت انت۔ تو وتی پس ءِ گسا شت کن ئے۔ من چے ہتا کتا؟ تو منا چی ءِ سزا دیگا ئے؟ برو شہ وتی پسا جست کن کہ تئی خطا چے انت۔ نوں تو شہ گسا در کپ۔ داں تئی بختو ترا تئی گسا سر کنت۔ من ہچبر چرے لوگا چہ در نہ کپاں۔ چے گوشتے؟ نہ روئے؟ در کپ شہ گسا۔ نوں تو ادا یک منٹے ہم اڈ کرت نہ کن ئے۔ بل منی زہگاں، منی زہگاں ابید یک روچے زندگ بیت نہ کناں۔ خبردار کہ تو زہگانی نام ءَ گپتگ۔ ماشا بل منی زہگاں۔ من گوشتن۔ من بے زہگاں زندگ بیت نہ کناں۔ من گوشتن در کپے یا نہ؟ در کپ۔ چپ کن ات، چپ کن ات، شاباش۔ گوشتن چپ کن ات، مگریت۔ انو مہربانی بکن، اے سوچ کنگا بل۔ یک غلطی وتا کرتہ، یک گسے وتا تباہ کرتہ۔ انو دگہ چے لوٹے، ہاں؟ چون بکنین یار؟ من کہ ہر نیمگا رئین، غمانی جمر ساہگ منی رندا انت۔ اے مچ تئی دستاں چہ۔ اگاں تو کمین عقل اچ کار بگیتین ات، تو منی خیال مرچی چوش نہ بوتت۔ مردم کہ گنوک بیت، پدا انچش بیت۔ من سرپد نہ بوگاں کہ گوں من چے بیگ انت۔ آخر تو گوشگ چے لوٹ ئے؟ من نون ایوک ءَ تئی کمک لوٹیں، بس۔ کمک۔ شہناز، تو چون، زہگ کجام؟ ابا، تئی اے بے ڈولیں سانگبندی ءَ منی گس تباہ کتگ۔ اے تو چی گوشگ ءَ ئے؟ ابا، من راست گوشگ ءَ آں۔ مروچی نوروز ءَ من ءَ چہ گسا در کتگ۔ نوروز ءِ اے مجال؟ من نوروز ءَ راست کن، تو وت گندئے۔ من ہچ وڑا سرپد نہ باں۔ نون شما چے گوشت کن ئے؟ دراہ چیز شر باں۔ تو کمے آرام کن۔ نوروز ہم کئیت پدا ترا وت پہ عزت گسا بارت۔ اے درائیں گپاں بل ات۔ منی زہگاں بیار ات۔ من بے زہگاں یک روچے ہم زندگ بیت نہ کناں۔ یک روچے پہ من سالے بیت۔ منی زہگاں بیار ات۔ من بے زہگاں زندگ بیت نہ کناں۔ تئی درد منی دل ءَ انت۔ من ہم اے گپ ءَ شری ءَ سرپد بیں کہ بے زہگانی ءَ ترا نہ بیت۔ بلے من ءَ گلگ انت، شہ وتی بچ انت۔ اگاں آئی مئے گپ بزرتیں، مروچی مئے اے حال نہ بوتگ۔ بابا، چے بوتگ؟ جست کن چے نہ بوتا، اے جستا بکن۔ درا چہ تئی سبب۔ گوار، منا سرپد بکن ات، آخر گپ چے انت؟ اے درائیں گپاں بل ات، منی زہگاں بیار ات۔ اے درا چہ تئی سبب۔ تا اگاں مئے گپ گوش بداشتیں، تا مسترینانی ہبران ءَ دلگوش کرتیں، مروچی مئے حال نہ بوت۔ نوروز تئی گوار ءَ را شہ گسا کشتا۔ بلے بابا، اشتا منی چے ردی انت؟ منی چے ردی انت؟ تئی ردی ایش انت کہ تا گپ گوش نہ دارے۔ تئی ردی ایش انت کہ تا مستریناں سرپد نہ بئے۔ شمے سبب ءَ مروچی مئے سرا اے حال آتا۔ نہ بابا، اے مچ شمئے رد ءِ سانگ بندی ءِ وجہ چہ بوتا۔ ایشتا منی ہچ ردی نہ انت۔ چپ! یک گپے دگہ من گوشدارگ نہ لوٹیں۔ یک گپے دیما نہ گوشئے۔ من تئی سک باز ہبران ءَ گوش داشت انت۔ من ترا سک باز سگت۔ نوں شد دیما تو گوں من سگگ نہ بئے۔ اے درا پہ منی وجہ بوگ ءَ انت۔ من شما کمو زہر بیارے بدیت، تاکہ شمئے ہم جان بچوٹیت، من ہم اشانا بوراں، تاکہ منی ہم گم ءُ پکر درست آزاد بہ بنت۔ و چرے زندا بے زندی پہ منا شرتر انت۔ تو چپ کن جنکو۔ من تنکہ اے مردا شہ گسا مکشی، من ہمے پگر کنی کہ اما آزات نہ بنت۔ بچ کہ مزن بنت، پیری ءَ پسانی کوپگ ءَ بنت، پسانی پیری ءِ آسا ءَ بنت۔ بلے تئی وڑیں شپجت مردم ءَ بدتر دگہ برباد کنت۔ ٹھیک انت بابا۔ شما منا شہ گسا چے در کنیت؟ من وت اے گسا یل دئیں دئیں۔ برو گڑا۔ بیا، بیا۔ شما مروچی چون آتے؟ اکرم صاحب، شمئے رضا ءَ چہ ما ہاشم خان ءِ کمرہ ءَ چارگ لوٹاں۔ واجہ، انوں آ کمرہ چے پش کپتہ کہ شما چارئے؟ اے ہمے فرض ایں، مارا وتی ڈیوٹی پورا کنگی ایں ءُ برزا ہم رپورٹ دئیگی ایں۔ شر انت، بچار۔ انور؟ جی سر۔